أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في أصناف إعراب الفعل، وهي أربعة. الأول أن يكون الرفع بالضمة والنصب بالفتحة والجزم بالسكون، ويختص بالمفرد الصحيح غير المخاطبة. تقول: هو يضرب ولن يضرب ولم يضرب. والثاني أن يكون الرفع بثبوت النون والنصب والجزم بحذفهما، ويختص بالتثنية وجمع المذكر والمفردة المخاطبة صحيحا كان أو غيره. تقول: هما يفعلان وهم يفعلون وأنت تفعلين ولن يفعلا ولن يفعلوا ولن تفعلي ولم تفعلا ولم تفعلوا ولم تفعلي. والثالث أن يكون الرفع بتقدير الضمة والنصب بالفتحة لفظا والجزم بحذف اللام، ويختص بالناقص اليائي والواوي غير تثنية وجمع ومخاطبة. تقول: هو يرمي ويغزو ولن يرمي ويغزو ولم يرم ويغزو. والرابع أن يكون الرفع بتقدير الضمة والنصب بتقدير الفتحة والجزم بحذف اللام، ويختص بالناقص الألفي غير تثنية وجمع ومخاطبة، نحو: هو يسعى ولن يسعا ولم يسعا. فصل: المرفوع عامله معنوي، وهو تجرده عن الناصب والجازم. نحو: هو يضرب ويغزو ويرمي ويسعى. فصل: المنصوب عامله خمسة أحرف: أن ولن وكي وإذا وأن المقدرة. نحو: أريد أن تحسن إلي وأنا لن أضربك وأسلمت كي أدخل الجنة. وإذا يغفر الله لك. وتقدر أن في سبعة مواضع بعد حتى، نحو: أسلمت حتى أدخل الجنة. ولام كي، نحو: قام زيد ليذهب. ولام الجحد، نحو: وما كان الله ليعذبهم. والفاء الواقعة في جواب الأمر والنهي والاستفهام والنفي والتمني والعرض. والفاء الواقعة في جواب الأمر والنهي والاستفهام والنفي والتمني والعرض. نحو: أسلم فتسلم، ولا تعص فتعذب، وهل تعلم فتنجو، وما تزورنا فنكرمك، وليت لي مالا فأنفقه، وألا تنزل بنا فتصيب خيرا. وبعد الواو الواقعة في جواب هذه المواضع كذلك، نحو: أسلم وتسلم. وبعد أو بمعنى إلى أن أو إلا أن، نحو: لأحبسنك أو تعطيني حقي. وواو العطف إذا كان المعطوف عليه اسما صريحا، نحو: أعجبني قيامك وتخرج. ويجوز إظهار أن مع لام كي، نحو: أسلمت لأن أدخل الجنة، ومع واو العطف، نحو: أعجبني قيامك وأن تخرج. ويجب إظهار أن في لام كي إذا اتصلت بلا النافية، نحو: لئلا يعلم. واعلم أن الواقعة بعد العلم ليست هي الناصبة للفعل المضارع، وإنما هي المخففة من المثقلة، نحو: علمت أن سيقوم. قال الله تعالى: علم أن سيكون منكم مرضى. وأن الواقعة بعد الظن جاز فيه الوجهان. النصب بها، وأن تجعلها كالواقعة بعد العلم، نحو ظننت أن سيقوم. بۇ بىر پەسلىدۇر. پېئىلنىڭكى ئىئرابىنىڭكى تۈرلىرى ھەققىدىكى پەسىلدۇر بۇ، دەيدۇ ئەمدى. پېئىلغا ئىئراب بېرىشنىڭكى تۈرلىرى ياكى پېئىلغا بېرىلگەن ئىئرابنىڭكى تۈرلىرى ھەققىدىكى پەسىل، دەيدۇ. ئەمدى بۇ پەسىل، بۇ پېئىلنىڭكى ئىئرابىنىڭكى سىنىپلىرى، تۈرلىرى تۆتتۇر. بىرىنچىسى شۇكى بولغاي، رەپئى بولۇش زەممە بىلەن، نەسب بولۇش پەتھى بىلەن، جەزم بولۇش سۈكۈن بىلەن بولغاي. ۋە خاس بولىدۇ بۇ بىرىنچىسى مۇپرەت سەھىھ بولغان پېئىلغىكى مۇخاتەبەنىڭكى باشقىسى ئىدى. دەيسەن، ھۇۋە يەزرىبۇ ۋە لەن يەزرىبە ۋە لەم يەزرىب دەيسەن. ئىككىنچىسى شۇكى بولغاي رەپئى، نۇننىڭكى سۇبۇتى بىلەن، نەسب جەزم، ئۇ نۇننى چۈشۈرۈش بىلەن. ۋە خاس بولىدۇ بۇ ئىككىنچىسى تەسنىيەگە، جەمئى مۇزەككەرگە ۋە مۇفرەدى مۇخاتەبەگە. سەھىھ بولسۇن ئۇل ئىككىنچىسى، يەنى پېئىل يا سەھىھنىڭكى غەيرى بولسۇن. دەيسەن، ھۇما يەپئەلانى ۋە ھۇم يەپئەلۇنە. ۋە ئەنتى تەپئەلىنە ۋە لەن يەپئەلا ۋە لەن يەپئەلۇ ۋە لەم تەپئەلى ۋە لەم تەپئەلا ۋە لەم تەپئەلۇ ۋە لەم تەپئەلى دەيسەن. ئۈچىنچىسى شۇكى بولغاي رەپئى بولۇش، زەممىنى تەقدىر قىلىش بىلەن، نەسب بولۇش پەتھى بىلەن لەپزىدە ۋە جەزم بولۇش لامنى چۈشۈرۈش بىلەن بولىدۇ. ۋە خاس بولىدۇ ئۈچىنچىسى ناقىس يائى ۋە ۋاۋى بىلەنكى تەسنىيەدىن باشقا ئىدى ۋە جەمئى ۋە مۇخاتەبىنىڭكى باشقىسى ئىدى. دەيسەن، ھۇۋە يەرمى ۋە يەغزۇ ۋە لەن يەرمىيە ۋە يەغزۇ ۋە لەم يەرمى ۋە يەغزۇ دەيسەن. تۆتىنچىسى شۇكى بولغاي رەپئى بولۇش، زەممىنى تەقدىر قىلىش بىلەن، نەسب بولۇش، پەتھىنى تەقدىر قىلىش بىلەن ۋە جەزم بولۇش، لامنى چۈشۈرۈش بىلەن بولىدۇ. ۋە خاس بولىدۇ بۇ تۆتىنچىسى ناقىس ئەلىپى بولغان پېئىلغىكى تەسنىيەنىڭكى باشقىسى ئىدى ۋە جەمئىنىڭكى ۋە مۇخاتەبەنىڭكى باشقىسى ئىدى. ھۇۋە يەسئا ۋە لەن يەسئا ۋە لەم يەسئە دېگەنگە ئوخشىغان. پەش ئوقۇلغان پېئىل، بۇ پەش ئوقۇلغان پېئىلنى، بۇ بىر پەسلىدۇر. پەش ئوقۇلغان پېئىل، بۇنىڭكى ئامىلى مەنەۋىيدۇر. ئۇ ئامىلى شۇ پېئىل مۇزارىنىڭكى خالىي بولۇشىدۇر، نەسب ئوقۇتقۇچى ئامىل ۋە جەزم ئوقۇتقۇچى ئامىلدىن. ھۇۋە يەزرىبۇ ۋە يەغزۇ ۋە يەرمى ۋە يەسئا دېگەنگە ئوخشىغان. ۋە زىبەر ئوقۇلغۇچى پېئىل مۇزارى، بۇنىڭكى ئامىلى بەشتۇر. بۇ زىبەر ئوقۇتقۇچى پېئىل مۇزارىنىڭ ئامىلى بەشتۇر. ئەن، لەن، كەي، ئىزەن ۋە ئەن مۇقەددەردۇر. أريد أن تحسن إلي وأنا لن أضربك وأسلمت كي أدخل الجنة. وإذا يغفر الله لك دېگەنگە ئوخشىغان. ۋە تەقدىر قىلىنىدۇ ئەننى يەتتە ئورۇندا. ھەتتادىن كېيىن، أسلمت حتى أدخل الجنة دېگەنگە ئوخشىغان. لامى كەيدىن كېيىن، قام زيد ليذهب دېگەنگە ئوخشىغان. لامى جەھدتىن كېيىن، وما كان الله ليعذبهم دېگەنگە ئوخشىغان. ۋە پادىن كېيىنكى كەلگۈچىدە ئۇل پا ئەمرنىڭ جاۋابىدا ۋە نەھىنىڭ جاۋابىدا، ئىستىپھامنىڭ جاۋابىدا، نەپى، تەمەننى ۋە ئەرەزنىڭكى جاۋابلىرىدا. أسلم فتسلم، ولا تعص فتعذب، وهل تعلم فتنجو، وما تزورنا فنكرمك، وليت لي مالا فأنفقه، وألا تنزل بنا فتصيب خيرا دېگەنگە ئوخشىغان. ۋە يەنە ۋادىن كېيىن تەقدىر قىلىندىكى كەلگۈچىدە ئۇل ۋا مۇشۇ ئورۇنلارنىڭكى جاۋابىدا شۇنىڭغا ئوخشاش. أسلم وتسلم دېگەنگە ئوخشىغان. ۋە يەنە تەقدىر قىلىنىدۇ ئەۋدىن كېيىنكى ئىلا ئەن مەنىسى بىلەن ئىدى ياكى ئىللا ئەن مەنىسى بىلەن بولغان ئەۋدىن كېيىنمۇ تەقدىر قىلىنىدۇ. لأحبسنك أو تعطيني حقي دېگەنگە ئوخشىغان. ۋە يەنە تەقدىر قىلىنىدۇ ئەتىپنىڭ ۋاسىتىدىن كېيىنكى قاچانكى بولسا مەتۇفۇن ئەلەي، ئوچۇق ئاشكارا ئىسىم بولسا. أعجبني قيامك وتخرج دېگەنگە ئوخشىغان. ۋە دۇرۇس بولىدۇ. ئەننى ئاشكارا قىلىش لامى كەي بىلەن. أسلمت لأن أدخل الجنة دېگەن ئوخشىغان. ۋە ۋاۋ ئەتىف بىلەن. أعجبني قيامك وأن تخرج دېگەن ئوخشىغان. ۋە ۋاجىپ بولىدۇ ئەننى ئاشكارا قىلىش لام كەيدە. قاچانكى تۇتاشسا، مانا بۇ ئەن لا ناپىيغا. لئلا يەئلەمە دېگەن ئوخشىغان. بىلگىلى شۇنىكى جەزمەن، ئەنكى كەلگۈچىدە بۇ ئەن ئىلىمدىن كېيىن كەلگەن ئەن ئەمەس، بۇ ئەن زىبەر ئوقۇتقۇچى ئەمەس، پېئىل مۇزارىنى. ۋە گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ ئەن مۇخەپپەپتۇر، مۇسەققەلدىن. علمت أن سيقوم دېگەن ئوخشىغان. دېدى ئاللا تائالا، علم أن سيكون منكم مرضى دېدى. ۋە ئەنكى كەلگۈچىدە بۇ ئەن زاننە دېگەن، زاننىدىن كېيىن دۇرۇس بولىدۇ. بۇ ئەندە ئىككى ۋەجھى. بىرسى زىبەر ئوقۇش دۇرۇس بولىدۇ بۇ پېئىل مۇزارىدا ئىككى خىل يول. بىرسى زىبەر ئوقۇش شۇ ئەن بىلەن. ۋىنا شۇكى قىلغايسەن ئۇ ئەننى كەلگۈچى ئەنگە ئوخشاش قىلغايسەن ئىلىمدىن كېيىن. ظننت أن سيقوم دېگەنگە ئوخشىغان دەيدۇ. بىز ئەمدى ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى ئىككىنچى قىسمىغا كەلدۇق. ئىككىنچى قىسىم پېئىلنىڭكى ئۈستىدە ئەمدى. يۇقىرىدا پېئىل دېگەن نېمە؟ دېگەنلىدەك پېئىل قانچە قىسىم؟ دېگەنلىدەك ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن پېئىلغا بېرىلىدىغان ئېراب قانچە بولىدۇ؟ دېگەنلىدەك. پېئىل مۇزارى دېگەن نېمە؟ پېئىل مازى دېگەن نېمە؟ پېئىل مۇزارى مۇئرەبمۇ، مەبنىمۇ؟ پېئىل مازى نېمە دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختالدۇق. يەنى يۇقىرىقى گەپكە ئاساسەن، پېئىللارنىڭكى ئىچىدىكى پېئىل مۇزارى دېگەن بۇ پېئىل مۇئرەب بولىدىغان بولدى. مۇئرەب بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئېراب بېرىمىز دېگەن گەپ. ئېراب بېرىمىز دېگەن گەپ يۇقىرىدىكى بىر ئامىل كىرىپ قالسا، شۇ ئامىلنىڭكى مۇقتەزاسى بىلەن شۇ پېئىل مۇزارىنىڭكى ئاخىرقى ھەرپ نېمە بولىدۇ؟ ئۆزگىرىدۇ. بىدەم زىبەر، بىدەم پەش، بىدەم نېمە؟ ئۇنىڭكى ئاخىرى ساكىن، مۇشتاق بولىدۇ دېگەن گەپ. ئەمدى پېئىلدا نېمە يوق دېگەنتۇق، ئەمدى زىر يوق. يەنى زىر ئوقۇتىدىغان ئامىل كىرمەيدۇ پېئىل مۇزارىغا. ئۇنىڭكى نېمىسىدە پەقەت نېمە بار؟ ئۇ پېئىل مۇزارىدا جەزم قىلىدىغان ئامىل بار. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى يۇقىرىدا پېئىل مۇزارى ئېراب بەرمەكچى. مۇئرەب بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەسىل دەيدۇ. شۇ پېئىل مۇزارىغا بېرىلغان ئېرابىنىڭكى تۈرى قانچە؟ يەنى پېئىل مۇزارىغا ئېراب بېرىدىكەنمىز. بۇ پېئىل مۇزارى دېگەن جىق. ئەنە، ئۇ پېئىل مۇزارى دېگەن سەھىھ بولىدۇ، ناقىس بولىدۇ، لەپىپ بولىدۇ، مۇلتەۋى بولىدۇ، ئەجۋەب بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. تەسنىيە بولىدۇ، جەمئىي بولىدۇ، مۇزەككەر بولىدۇ، مۇئەننەس بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا بېرىلىدىغان ئېرابنىڭكى ھەممىسىگە ئوخشاش بېرىلەمدۇ دېسە، ياق. مانا مۇشۇ پېئىل مۇزارىغا بېرىلىدىغان ئېرابنىڭكى خىلى قانچە خىل ئېراب بېرىدىكەنمىز؟ تۆت خىل. پېئىل مۇزارىغا ئەرەب تىلىدا تۆت خىل ئېراب بېرىلىدىكەن. مانا بۇ تۆت خىل ئېرابنىڭكى بىرىنچىسى شۇكى بولغاي بىر پېئىل مۇزارىنىڭكى رەپئى بولۇشى زەممە بىلەن بولغاي. يەنى پەش ئاغزىمىزدىن ئوچۇق چىقىدۇ. ئۇ پېئىل مۇزارىنىڭكى نەسب ئوقۇلۇشى پەتھى بىلەن بولغاي. ۋە يەنە ئۇ بەزى پېئىل مۇزارىنىڭكى جەزم ئوقۇلۇشى نېمە بىلەن بولغاي؟ ساكىن بىلەن بولغاي. مانا خاس بولىدۇ. بۇ بىرىنچىسى. مۇپرەتى سەھىھ. بىر پېئىل مۇزارىغىكى مۇپرەت ئىدى، سەھىھ ئىدى. سەھىھ، ئۇنىڭدا ھەرپ ئىللەت يوق بولغان، مۇپرەت بولغان پېئىل مۇزارىغىكى مۇخاتەبە ئەمەس دەيدۇ ئەمدى. مۇخاتەبە، مۇئەننەس مۇخاتەبە بولمىغان، مۇپرەت سەھىھ بولغان پېئىل مۇزارىغا نېمە ئۇ؟ خاس. ئۇلىغا قانداق ئېراب بېرىمىز؟ ئۇلىغا مۇشۇنداق رەپئىلىك ھالەتتە زەممە بىلەن، نەسبلىك ھالەتتە پەتھى بىلەن، جەزملىك ھالەتتە سۈكۈن بىلەن ئېراب بېرىلىدىغان مۇشۇنداق بەزى نېمىلەر بار، پېئىل مۇزارىلار بار دەيدۇ. مانا، ۋە يەزرىبۇ، ۋە لەن يەزرىبە، ۋە لەم يەزرىب دېدۇق. مانا ۋە يەزرىبۇ دېسەك، ۋە دېگەن مۇبتىدا، يەزرىبۇ دېگەن خەبەر بولىدۇ ئەنە. خەبەر بولغاندىن كېيىن بۇ خەبەر بۇ يەردە پەش بولدى، يەنى بۇ پەش بولۇشنىڭ نېمىسى، ئامىلى يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ رەپئى، مانا زەممە بىلەن بولغان بولدى. ۋە لەن يەزرىبە دېسەك، لەن دېگەن پېئىل مۇزارى نېمە قىلىدۇ ئۇ؟ مانا نەسب قىلىتتى. نەسب قىلغاندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئېرابى بە دېگەن پەتھى بىلەن بولدى. ۋە لەم يەزرىب دېدۇق. مانا بۇ لەم يەزرىب دېسەك، يەزرىبنىڭ بېشىغا لەم دېگەن مانا ھەرپ جەزم كىرگەن بولدى. ئۇنىڭكى ئاخىرىنى مانا نېمە قىلدى؟ بەنى ساكىن قىلدى. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىككىنچىسى. ئىككىنچى شۇكى بولغاي، شۇ پېئىل مۇزارىنىڭكى رەپئىلىك بولۇشى نۇننىڭكى سابىت بولۇشى بىلەن. شۇ پېئىل مۇزارىنىڭكى نەسب بولۇشى، جەزم بولۇشى شۇ نۇننى نېمە قىلىۋېتىش بىلەن بولىدۇ؟ چۈشۈرۈۋېتىش بىلەن بولىدۇ. شۇ نۇن چۈشۈپ كەتكەن ۋاقتىمىزدا بۇ نېمە بوپتۇ؟ نەسب ۋە جەزم بوپتۇ دەيمىز دەيدۇ. خاس بولىدۇ. بۇ ئىككىنچى خىل. ئىككىنچى خىلى، مانا تەسنىيە بولغان پېئىل مۇزارىغا. تەسنىيە بولغان نېمە؟ پېئىل مۇزارى. مەيلى مۇزەككەر مۇئەننەس بولسۇن، ھەم جەمئىي مۇزەككەرگە. مۇفرەدى مۇخاتەبەگە خاس. مانا بۇلىغا مانا مۇشۇنداق نېمە بېرىمىز؟ ئېراب بېرىمىز. مەيلى شۇ مۇزارى سەھىھ بولسۇن. شۇ سەھىھ بولۇپ، ئۇنىڭ ھەرپ ئىللەت بولمىغان بىر پېئىل مۇزارى بولسۇن. يا سەھىھنىڭكى غەيرى بولغان ھەرپ ئىللەت بولسۇن. مەيلى ئەجۋەب ياكى ناقىس ياكى لەپىپ مۇلتەۋى، مۇنداق بولسۇن. يا مىسال، بۇ ئاشۇ شەكىلدە نېمە بېرىمىز؟ ئېرابچۇ بېرىمىز دەيدۇ. مەسىلەن، دەيسەن، ھۇما يەپئالانى دېدۇق. مانا تەسنىيەگە دەپتۇق، يەپئالانى دېگەن نېمە بولدى؟ ئەنە تەسنىيە بولدى، بۇ رەپئىلىك ھالەتتە بولغان بولدى. ۋە ھۇم يەپئەلۇنە دېدۇق، جەمئىي مۇزەككەر دېگەنتى، جەمئىي مۇزەككەرنىڭ بولدى، بۇ چاغدا نۇن بولغان بولدى. بۇ رەپئىنىڭ ئالامىتى بولدى. ۋە ئەنتى تەپئەلىنە دېدۇق، مۇفرەد مۇخاتەبە دېگەنتۇق. بۇ مۇفرەد مۇخاتەبىنىڭ بولدى، رەپئىلىك ھالەتتە بولغاندىن كېيىن نۇن بولغان بولدى، يەنى نۇن سابىت بولدى. ۋە لەن يەپئەلا دېدۇق. ئۇنىڭكى بېشىغا نەسب ئوقۇتقۇچى ئامىل كىرگەندىن كېيىن نۇن چۈشۈپ كېتىدۇ دېگەنتۇق. ئەسلىدە يەپئەلانىتى، ئايەت نۇننى ئوقۇپ كەتتى، چۈشۈپ كەتتى. مانا ۋە لەن يەپئەلۇ دېدۇق. بۇ نېمە؟ جەمئىي مۇزەككەر. شۇنداقمۇ؟ ئەمدى جەمئىي مۇزەككەر بولغاندىن كېيىن، بۇ جەمئىي مۇزەككەر، ئەنە يەپئەلۇنەتى نۇن كىرگەن، يەپئەلۇنەتى نۇن بارتى. ئۇنىڭ بېشىغا لەن كىرگەنلىكى ئۈچۈن بۇ نېمە بولدى بۇ؟ بۇ يەردە نۇن چۈشۈپ كەتتى، بۇ نەسب ئوقۇتقانلىقنىڭكى ئالامىتى بولدى. ۋە لەن تەپئەلى دېدۇق، بۇ مۇئەننەس مۇخاتەبە بولدى. ئەسلى تەپئەلىنەتى نۇن چۈشۈپ كەتتى، چۈنكى ئۇنىڭكى بېشىغا نېمە كىرگەن بولدى؟ لەن كىرگەن بولدى. ۋە لەم تەپئەلا دېدۇق، بۇ جەزمنىڭكى مىسالى. ئەسلىسى نېمىتى؟ تەپئەلانىتى. جەزم بولسا نۇننىڭ چۈشۈپ كېتىشى بىلەن بولىدۇ دېگەنتى، نۇن چۈشۈپ كەتتى. ۋە لەم تەپئەلۇدىمۇ شۇنداق، ۋە لەم تەپئەلىدىمۇچۇ ئاشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئۈچىنچى خىل ئېراب شۇكى بولغان شۇ پېئىل مۇزارىنىڭكى، بەزى پېئىل مۇزارىلارنىڭكى رەپئى بولۇشى زەممىنى تەقدىر قىلىش بىلەن. يەنى زەممە ئوچۇق ئاشكارا لەپزىيدە چىقمايدۇ، ھەم كۆڭلىمىزدە بار. بەزى بىر پېئىل مۇزارىنىڭكى نەسب بولۇشى پەتھى بىلەن لەپزىيدە. يەنى ئۇنىڭكى نەسب بولۇشى لەپزىيدە پەتھىچۇ ئوچۇق ئاشكارا تەلەپپۇز دېيىلىدۇ. يەنە جەزم بولۇشى لامنىڭكى چۈشۈپ كېتىشى بىلەن بولىدۇ. پېئىل مۇزارىنىڭ ئاخىرىدىكى لامنى ئوقۇپ كەتتى، ئۇ يەردە چۈشۈپ كېتىدۇ. شۇ چۈشۈپ كەتكەنگە قاراپ، بۇ نېمە بوپتۇ؟ پېئىل مۇزارى ئۇ يەردە جەزم بوپتۇ دەيمىز دەيدۇ. خاس بولىدۇ بۇ ئۈچىنچىسى ناقىس يائى ۋە ناقىس ۋاۋى بولغان پېئىلغا. شۇنداق ناقىسنى بىز بىلىمىز يەنى. ئۇنىڭكى لامنىڭكى باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلسە نېمە بولىدۇ؟ ئۇ ناقىس پېئىل بولىدۇ. ئۇ ھەرپ ئىللەت قانچە ئىدى؟ ۋاۋ ئېلىپ يا. يەنى يا بىلەن نېمە؟ ۋا. ئانداق بولغاندىن كېيىن شۇ پېئىل مۇزارىنىڭكى مانا يائى ۋە ۋاۋى بولغان ناقىس پېئىلغا خاسكى، ئەمما ئېلىپ بولغان ناقىسقىچۇ خاس بولمايدۇ. مەسىلەن، يەسئا دېگەندەك. كى بۇلار تەسنىيەنىڭ باشقىسى ئىدى. تەسنىيە يۇقىرىدا تۈگىدى. جەمئىينىڭ ۋە مۇخاتەبەنىڭكى باشقىسى بولغان ئاشۇ پېئىل مۇزارىغا نېمە بولىدۇ؟ خاس بولىدۇ. تەسنىيە بولغان، جەمئىي بولغان، مۇخاتەب بولغانلار يۇقىرىدا نېمە بولۇپ كەتتى؟ ئۇ ئۈچىنچى قىسىمدا، ئىككىنچى قىسىمدا تۈگىدى بۇ. دەيسەن ۋە يەرمى ۋە يەغزۇ دېدۇق. مانا زەممىنى تەقدىر قىلىمىز. ئەسلى يەرمىيۇ. شۇنداقمۇ ئەمدى يەرمىيۇ؟ يەرمىيۇ دەپ چىقتىما؟ چىقمىدى. يەغزۇۋۇ ئەسلىسى. ۋە لەن يەرمىيە ۋە يەغزۇۋە دېدۇق. مانا بۇ، مانا نەسب نېمە بىلەن بولىدۇ؟ لەپزەن، پەتھى بىلەن بولىدۇ، ئوچۇق ئاشكارا، ئۇ لەپزى، پەتھى، ئوچۇق ئاشكارا دېيىلىدۇ دېگەنتۇق، مانا نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ. مانا ئۇنىڭكى، مانا جەزم بولۇشى لامنىڭكى چۈشۈپ كېتىشى بىلەن بولىدۇ دەپتۇق. ئەسلىمىتى، يەرمىتى، ياۋاتى، ياغزۇتى. ئا يەردە لامدىن بارابەر كەلگەن ھەرپىلەر نېمە قىلىپ كەتتى؟ لامنىڭكى سەۋەبى بىلەن چۈشۈپ كەتتى، دەيدۇ. مانا ھەممىسى ناقىس يائى ۋە ناقىس نېمە بولغان بولدى؟ ۋاۋى بولغان بولدى. يەرمى دېسەك ناقىس يائى، ياغزۇ دېسەك نېمە ئۇ؟ ناقىس ۋاۋى. تۆتىنچىسى، شۇكى بولغاي بەزى پېئىل مۇزارىنىڭكى رەپئى بولۇشى زەممىنى تەقدىر قىلىش بىلەن. نەسب بولۇشىچۇ؟ پەتھىنى تەقدىر قىلىمىز. شۇڭا پەتھى ئوچۇق، ئاشكارا بولمايدۇ. جەزم بولۇشى بولسا، لامنى چۈشۈرۈۋېتىش بىلەن. شۇ لامنىڭ بارابەر كەلگەن ھەرپلەرنى چۈشۈرۈش بىلەن بولىدۇ، دەيدۇ. خاس بولىدۇ، بۇ تۆتىنچىسى ناقىس ئەلپىغا. كى ئۇ تەسنىيە جەمئىي مۇخاتەبەدىن باشقا بولغان ناقىس ئەلپىغا نېمە ئۇ؟ خاس دەيدۇ. ھۇۋە يەسئا، ۋەلەن يەسئا، ۋەلەم يەسئا دېگەن ئوخشىغان. مەسىلەن، ھۇۋە يەسئا دېدۇق. مانا يەسئا، بۇ خەبەر بولغاندىكى جۈملە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ رەپئى بولۇشى كېرەك، رەپئى مانا ئوچۇق ئاشكارا تەلەپپۇزىچۇ دېيىلمىدى. تەقدىردىچۇ بار. ۋەلەن يەسئا دېسەك، لەن دېگەن نېمە قىلدى؟ پېئىل مۇزارى جەزم قىلدى. بۇ ئەنە يەسئانىڭكى ئاخىرى نېمە بولمىدى بۇ يەردە؟ زىبەرچۇ ئوقۇلمىدى. تەقدىر بولدى، ئەسلى يەسئەيە بولىدۇ. ۋەلەم يەسئا دېدۇق. ئا يەردىكى ئەسلى يەسئاتى لەم كىرگەنلىك جەھەتتىن ئا يەردە يا نېمە قىلىپ كەتتى، ئېلىپ چۈشۈپ كەتتى. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر پەسلىدۇر. پەش ئوقۇلغۇچى پېئىل مۇزارى، بىز ئەمدى يۇقىرىدا پېئىل مۇزارى نېمە قىلىدۇ؟ پەش ئوقۇلىدۇ، زەممىنى تەقدىر قىلىش يا زەممىنى ئوچۇق ئاشكارا دېيىش بىلەن دېگەنتۇق. ئانداق بولسا پېئىل مۇزارىنىڭكى پەش ئوقۇلسا، ئۇنىڭكى ئامىلى نېمە دەيدۇ؟ قايسى نەرسە پەش ئوقۇتىدۇ؟ ھېچبىر كۆرمىدۇققۇ دېسە. مانا پەش ئوقۇلغان پېئىل مۇزارى بولغان بولسا، بۇ پەش ئوقۇلغان پېئىل مۇزارىنىڭكى ئامىلى، يەنى پەش ئوقۇتقۇچى ئامىلى مەنەۋىيدۇر. يەنى لەپزىيچۇ ئەمەس. ئۇنى ئا يەردە لەپزىي چىقارغىلى بولمايدۇ دەيدۇ. مانا بۇ مەنەۋىي بولغان ئامىل شۇ پېئىل مۇزارىنىڭكى خالىي بولۇشىدۇر. نېمىسىدىن؟ زىبەر قىلىدىغان، زىبەر ئوقۇتىدىغان ۋە جەزم ئوقۇتىدىغان ئامىلدىن خالىي بولۇپ، ئۇنىڭكى بېشىغا يا زىبەر ئوقۇتىدىغان ياكى جەزم قىلىدىغان بىر ئامىل بولمىسىلا، ئاشەدىكى ئاشۇ پېئىل مۇزارىنى پەش ئوقۇتىدىغان مەنەۋىي نېمە دەيمىز ئۇنى؟ ئامىل دەيمىز. دەيدۇ. مەسىلەن، ۋە يەزرىبۇ دېدۇق، ۋە يەغزۇ دېدۇق، ۋە يەرمى، ۋە يەسئا دېدۇق. مانا ھەممىسى پەش ئوقۇلدى. مۇشۇ پەش ئوقۇتقان ئامىل نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ئاشۇنىڭكى بېشىغا، مانا بۇ مەنەۋىي بولغان بولدى، بۇ مەنەۋىي. ئۇنىڭ بېشىغا ياكى لەم، ياكى لەندىن ئىبارەت بولغان جەزم ئوقۇتقان ئامىل يا نەسب ئوقۇتقان ئامىل بولمىغانلىقنىڭكى ئۆزى مەنەۋىي ئامىل بولىدۇ. شۇ مەنەۋىي ئامىل بولغان نەرسىنى ئاغزى چىقارغىلى بولمايدۇ. بۇ ئامىل شۇ پېئىل مۇزارىنى نېمە قىلدى؟ پەش قىلدى دەيمىز دەيدۇ. ئەمدى بۇ بىر پەسلىدۇر. زىبەر ئوقۇلغان پېئىل مۇزارى. ئەمدى يۇقىرىدا پېئىل مۇزارى نېمە ئوقۇلىدۇ دېدۇق؟ زىبەر ئوقۇلىدۇ دېدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ زىبەر ئوقۇلىدۇ دېدۇق. زىبەر ئوقۇلغان پېئىل مۇزارى بولسا، ئۇنىڭ ئامىلى قانچە بولىدۇ، ئاشۇنداق پېئىل مۇزارى زىبەر ئوقۇتىدىغان دەيدۇ. دېسە، مانا زىبەر ئوقۇلغان پېئىل مۇزارى بۇنىڭكى ئامىلىكى، يەنى زىبەر ئوقۇتقان ئامىل قانچە؟ بەش. يەنى پېئىل مۇزارىنى زىبەر ئوقۇتىدىغان ئامىل قانچە ئىكەن؟ بەش ئىكەن. مۇشۇ بەش ھەرپ پېئىل مۇزارىنىڭ بېشىغا كىرىپ قالسا، ئۇ نېمە قىلىدىكەن؟ زىبەرچۇ قىلىدىكەن دەيدۇ. بىرىنچىسى ئەن، ئىككىنچىسى لەن، ئۈچىنچىسى كەي، تۆتىنچىسى ئىزەن، بەشىنچىسى نېمە؟ ئەنى مۇقەددەرە. مانا مۇشۇ بەش ھەرپ پېئىل مۇزارىنى نېمە قىلىدۇ؟ زىبەرچۇ ئوقۇتىدۇ. پېئىل مۇزارىنىڭ بېشىغا مۇشۇ بەش كېلىپ قالسا، بىز ئۇ پېئىل مۇزارىنى نېمە ئوقۇيمىز ئۇنى؟ زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ. مەسىلەن، ئۇرىدۇ ئەن تۇھسىنە ئىلەييە دېگەن ئوخشىغان. ئىرادە قىلىمەن شۇنىكى ياخشىلىق قىلغايسەن ماڭا دەپتۇ. مۇشۇ يەردە ئەسلىمىتى، تۇھسىنۇتى. ئۇنىڭكى بېشىغا ئەن كىردى، ئەن كىرىپ پېئىل مۇزارى نېمە قىلدى؟ ئەنە زىبەر قىلدى. ۋە ئەن لەن ئەزرىبەكە دېدۇق. مۇشۇ يەردە مەن ھەرگىز ئۇرمايمەن سېنى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئەسلىسى نېمىتى؟ ئەزرىبەنى، ئەزرىبۇتى. مانا ئەزرىبۇنىڭ بېشىغا لەن دېگەن زىبەر ئوقۇتقان پېئىل مۇزارىنىڭ ئامىلى كىرىپ، ئۇنىڭكى ئاخىرى بولغان بەنى نېمە قىلدى؟ زىبەر ئوقۇتۇپ، لەن ئەزرىبەكە دېدى دەيدۇ. ۋە يەنە ئەسلەمتۇ كەي ئەدخۇلەل جەننەتە دېگەن ئوخشىغان. مەن مۇسۇلمان بولدۇم مەن، تاشۇكى كىرگەيمەن جەننەتكە. جەننەتكە كىرىش ئۈچۈن مەن مۇسۇلمان بولدۇم دەپتۇ. مۇشۇ يەردە ئەدخۇلە دېگەن يەردە ئەسلىسى پېئىل مۇزارى پەش ئوقۇلغاندىن كېيىن ئۇنى زىبەر ئوقۇتقان ئامىل نېمە بولدى ئۇ يەردە؟ كەي بولدى دەيدۇ. كەي بولدى. ۋە ئىزەن يەغفىراللاھۇ لەكە دېگەن ئوخشىغان. بۇ ۋاقىتتا مەغپىرەت قىلىدۇ ئاللا سەن ئۈچۈن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئەسلى يەغپىرۇ، يەغپىرۇنىڭكى ئۆزىنى يەغپىرە دەپ ئوقۇشتىكى سەۋەب، ئۇنىڭكى بېشىغا زىبەر ئوقۇتىدىغان ئامىل بولغان ئىزەن نېمە قىلدى؟ كىردى. كىرگەندىكىن شۇڭا يەغپىرە دەپ نېمە قىلدۇق؟ ئۇنى ئوقۇدۇق دەيدۇ. ئەمدى مانا تۆتى، مانا مۇشۇ پېئىل مۇزارىنى نېمە قىلدى؟ ئەنە زىبەر قىلغان ئامىل بولغان بولدى. بەشىنچىسى، ئەننى نېمە قىلىدىغان؟ تەقدىر قىلىدىغان. يەنى ئەن ئوچۇق ئاشكارا تەلەپپۇز چىقمايدۇ. ئا يەردە با دەپ كۆڭلىمىزدە ئاشۇنداق با دەپ تۇرىدىغان ئەنمۇ پېئىل مۇزارى نېمە قىلىدۇ؟ زىبەر قىلىدۇ دېگەنتۇق. ھازىر ما يەردە دەيدۇ، شۇ پېئىل مۇزارىنى زىبەر قىلىدىغان، شۇ پېئىل مۇزارىنى، يەنى تەقدىرەن با دەپ تۇرۇپ زىبەر قىلىدىغان ئەن قانچە ئورۇندا تەقدىر قىلىنىدۇ؟ يەتتە ئورۇندا. يەتتە جايدا ئاشۇ يەردە ئەن دېيىلمىسىمۇ، ئەن ئاشۇ يەردىچۇ با. شۇ با بولغان تەلەپپۇزى دېيىلمەي، با بولغان، مانا ئاشۇ ئەن، ئاشۇ پېئىل مۇزارىنى نېمە قىلدى دەيمىز؟ زىبەرچۇ قىلدى دەيمىز دەيدۇ. بىرىنچىسى، ھەتتادىن كېيىن. مانا ئەسلەمتۇ ھەتتا ئەدخۇلەل جەننەتە دېگەن ئوخشىغان. مۇسۇلمان بولدۇم مەن، ھەتتاكى كىرگەيمەن جەننەتكە دەپتۇ. مانا مۇشۇ يەردە ئەدخۇلە دېگەن پېئىل مۇزارىنىڭكى ئۆزىنى زىبەر قىلدۇق. بۇنى زىبەر ئوقۇتقان ئامىل ماۋۇ، ما ھىدايە نەھۋىنىڭكى مۇسەننىپىنىڭكى كۆز قارىشىچە، ئاۋۇ زىبەر ئوقۇتقان ئامىل ھەتتا ئەمەس. ھەتتا بىلەن ئەدخۇلنىڭكى ئارىلىقىدا نېمە مۇقەددەر؟ ئەن. يەنى نېمە دېمەكچى؟ ئەسلەمتۇ ھەتتا ئەن ئەدخۇلەل جەننەتە دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئا يەردىكى ئەن مۇقەددەر شۇ زىبەر قىلدى، ئەمما ھەتتاچۇ ئەمەس. مۇشۇ مۇقەددەر ھەتتاچۇ بار دەيدۇ. ئىككىنچىسى، لامى كەيدىن كېيىن. قامە زەيدۇن لىيەزھەبە دېگەن ئوخشىغان. تۇردى زەيد تاشۇكى ماڭغاي، كەتتى. كېتىش ئۈچۈن زەيد ئۆر قوپتى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى يەزھەبە دېگەن پېئىل مۇزارىنى زىبەر ئوقۇتقان ئامىل، ئا لى بىلەن يەزھەبەنىڭكى ئارىلىقىدىكى ئەن بار دەيدۇ. ئا لى ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ لامنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا، نەھۋىي ئۆلىمانىڭ ئىستىلاھىدا لامى كەي دەيدۇ. چۈنكى كەي مەنىسىنى ئېيتىمىز، يەنى ئىللەت بولىدىغان. زەيد ئۆر تۇردى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ كېتىش ئۈچۈن. تامام، كەي دېگەن شۇ. يەنە تەقدىر قىلىنىدۇ بۇ ئەننى جەھدنىڭكى لامىدىن كېيىن. يەنى جەھەت، يەنى تېنىۋېلىش يوق دېگەنلىكنى بىلدۈرگەندىن كېيىن كېلىدىغان بىر لام بار. بېشىدىكى كەلىمە نېمە؟ كالام مەنپىي بولۇپ كېلىدۇ، جەھەت. مەنپىي بولۇپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ چاغدا ئاندىن كېيىن لام كېلىدۇ. شۇ لامدىن كېيىن ئاندىن كېيىن ئەننى تەقدىر قىلىمىز. بۇ ئەن ئاشۇ يەردىكى مۇزارى نېمە قىلدى دەيمىز، ئۇنى زىبەرچۇ قىلدى دەيمىز. مەسىلەن، وما كان الله ليعذبهم دېگەن ئوخشىغان. بولمىدى ئاللا تائالا تاشۇكى ئۇ ئاللا ئۇلارنى نېمە قىلغاي؟ ئازاب قىلغاي. يەنى ئاللا ئۇلارنى ئازاب قىلىشچۇ بولمىدى دەيدۇ. ئەن ما كاناللاھۇ نېمە؟ جەھەت. جەھەت دېگەن مازىنىڭكى ئۆتكەنكى زاماننى يوق ئىكەنلىكىنى بىلدۈرسە، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جەھەت دەيتتۇق. وما كان الله نېمە بولدى؟ جەھەت بولدى يەنى. شۇنىڭدىكى لام كەلدى. شۇ لامدىن كېيىن يەنە ئاشۇ پېئىل مۇزارى نېمە قىلىمىز؟ ئەيەردە مۇقەددەر بولغان ئەن بار دەپ. يەنى لىيۇئەززىبەھۇم دېگەن نېمە؟ لىئەن يۇئەززىبەھۇم دېگەن گەپ بولىدۇ دەيمىز دەيدۇ. تۆتىنچىسى، ئەمر، نېھى، ئىستىپھام، نەپى، تەمەننى، ئەرەزنىڭكى جاۋابلىرىدا كېلىدىغان بىر پادىن كېيىنمۇ يەنە ئەننى نېمە قىلىمىز ئۇ يەردە؟ تەقدىر قىلىمىز. مانا مۇشۇ ئالتە دانە نەرسە بار. ئالتە نەرسىنىڭكىدىن كېيىن ئاشۇ جاۋاب كېلىدۇ. شۇ جاۋابتىن كېيىنمۇ كېلىدىغان، شۇنىڭكى جاۋابىغا كېلىدىغان نېمە بار؟ جاۋابىنىڭكى بېشىغا كېلىدىغان پا بار. شۇ پادىن كېيىن ئەنە مۇزارى كېلىپ قالىدۇ. مۇزارى كەلگەن ۋاقىتتا مۇزارىنى زىبەر قىلىمىز. ئەمما زىبەر قىلىشتىكى ئامىل ئايەت مۇقەددەر بولغان نېمە دەيمىز بۇ يەردە؟ ئەن دەيمىز. مەسىلەن، ئەسلىم پەتەسسەمە. مانا ئەسلىم دېگەن ئەمىر بولدى. ئەمىرنىڭكى جاۋابى پەتەسسەمە بولدى. پادىن كېيىن مۇزارى كەلدى. ئۇنى زىبەر ئوقۇدۇق. ئەسلىسى نېمە؟ پەئەن تەسلەمە دېگەن. مۇسۇلمان بول. مۇسۇلمان بول. پەس نېمە قالىسەن؟ سالامەت قالىسەن. شۇنداقمۇ ئەمدى؟ مۇسۇلمان بولساڭ سالامەت قالىسەن دوزاخقا كىرىشتىن. دېگەن گەپ ئەسلى نېمە؟ پەئەن تەسلەمە دېگەن گەپ. ۋەلا تەئسى فەتۇئەززەبە. سەن نېمە بولما، بۇ نەھىينىڭ مىسال، نەھىينىڭ جاۋابى. مانا ئاسىي بولمىغىن ئاللاغا، پەس نېمە قىلىنىسەن؟ ئازابلىنىسەن. دېگەن گەپ ئەسلى پەئەن تۇئەززەبە دېگەن گەپ بولىدۇ. ئاشۇ يەردە پەتۇئەززەبە دەپ پېئىل مۇزارىنىڭكى ئۆزىنى ئايەردە زىبەر قىلىشىمىز، پە بىلەن تۇئەززەبەنىڭكى ئارىلىقىدا ئەن مۇقەددەرچۇ بار دەيدۇ. ۋەھەل تەئەللەمۇ فەتەنجۇۋە. بۇ ئىستىفھامنىڭكى جاۋابى كەلگەن مىسال. ئايا ئۆگىنەمسەن؟ شۇنداقمۇ؟ ئۆگىنەمسەن؟ پەس قۇتۇلۇپ قالىسەن. جاھالەتتىن، ئېزىپ كېتىشتىن، خاتا كېتىشتىن نېمە قىلىسەن، قىلامسەن؟ قۇتۇلۇپ قالامسەن؟ ياكى بەخت-سائادەتكە يېتىشەمسەن دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا، پەتەنجۇۋە دەپ ئۇنى نېمە قىلدۇق؟ ھەل تەئەللەمە دېگەن ئىستىفھامدىن كېيىن پېئىل مۇزارىنى زىبەر قىلدۇق، پادىن كېيىن كەلگەن. ئاشۇ يەردىكى زىبەر قىلغان ئامىل ئەن مۇقەددەر. يەنى نېمە دېگەن گەپ؟ پەئەن تەنجۇۋە دېگەن گەپ بولىدۇ. ۋەما تەزۇرۇنا فەنۇكرىمەكە دېگەن بۇ نېمە بۇ؟ نەپىنىڭكى مىسالى. ۋە بىزنى زىيارەت قىلمامسەن؟ زىيارەت قىلىپ قالساڭ، بىز سېنى نېمە قىلىمىز؟ ئۇلۇغلايمىز دەپتۇ. مانا، ۋەما تەزۇرۇنا دېگەن نېمە بۇ؟ نەپى. نەپى بولدى. ئاندىن كېيىن بۇنىڭكى جاۋابى فەنۇكرىمەكە بولدى. مانا، مۇشۇ نۇكرىمەكەنى زىبەر ئوقۇدۇق. چۈنكى پە بىلەن نۇكرىمەكەنىڭكى ئارىلىقىدا ئەن مۇقەددەر بار. شۇ ئەن نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ زىبەر قىلىدۇ. ئەمدى لەيتە لى مالەن فەئۇنفىقەھۇ دەپتۇ. بۇ تەمەننىنىڭكى نېمىسى ئۇ؟ مىسالى. مانا، كاشكى مەن ئۈچۈن بىر مال بولغان بولسا ئىكەن، پەس خەجلىگەن بولسام ئاللا يولىدا دەپتۇ. لەيتە لى مالەن دېگەن تەمەننى بولدى، يەنى كاشكى دېگەن ئارزۇ قىلغان بولدى ئادەم. ئانداق بولغاندىن كېيىن فەئۇنفىقەھۇ دېگەن ئۇنفىق بىلەن پەنىڭ ئارىلىقىدا فەئەن ئۇنفىقەھۇ دېگەن گەپ. ئاشۇ يەردە ئەن ئايەت نېمە؟ مۇقەددەر. مۇقەددەر بولغان ئەن ئاشۇ يەردە نېمىنىچۇ؟ ئاشۇ يەردە پېئىل مۇزارىنى زىبەر قىلدى دەيمىز دەيدۇ. ۋەئەلا تەنزىلۇ بىنا فەتۇسىبە خەيرەن. بۇ ئەرەزنىڭ مىسالى. ئەرەز دېگەن نېمە؟ توغرا قىلىش. يەنى مۇتەكەللىم مۇخاتەبكە ئۆزىنىڭكى مەقسىتىنى توغرا قىلىپ دېيىش. ئايا چۈشمەمسەن بىزلەرگە؟ پەس يېتىشسەن نېمىگە؟ ياخشىلىق يېتىشسەن. ۋە بىزگە كەلمەملا كەلسە بىزگە ياخشىلىقچۇ يېتىدۇ سىزگە دەپتۇ. دېسە، ئەنە، ئەلا تەنزىلۇ بىنا دېگەن بۇ ئەرەز بولغان بولدى. ئۇنىڭكى جاۋابى فەتۇسىبە خەيرەن بولغان بولدى. ئەنە پادىن كېيىن مۇزارى كەلدى، ئۇنى زىبەر ئوقۇدۇق. بۇ يەردە زىبەر ئوقۇتقان ئامىل پە بىلەن تۇسىبۇنىڭكى ئارىلىقىدا ئەن مۇقەددەر بار. شۇ نېمە قىلدى ئۇ؟ زىبەرچۇ قىلدى دەيمىز دەيدۇ. ئەمدى بەشىنچىسى، مۇشۇ ئورۇنلارنىڭ يۇقىرىقى ئالتە دانە ئورۇن بارغۇ ئەمدى تۆتىنچىسىدىكى. مانا مۇشۇ يۇقىرىقى ئورۇنلارنىڭ جاۋابىدا كەلگەن ۋادىن كېيىنمۇ يەنە شۇنىڭغا ئوخشاش نېمە قىلىدۇ؟ پانى تەقدىر قىلىپ، ئۇ مۇزارىنى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە زىبەرچۇ قىلىمىز دەيدۇ. يۇقىرىدا پادىن كېيىن كېلىدۇ. ئەمدى پانىڭكى ئورنىغا بەزىدە ۋا كېلىپ قالغان شۇ. ۋا كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ ۋادىن كېيىن كەلگەن پېئىل مۇزارىنى، يەنى مۇقەددەر بولغان ئاشۇ يەردىكى ئەن نېمە قىلدى دەيمىز، ئۇنى زىبەر قىلدى دەيمىز دەيدۇ. ئەسلىم ۋە تەسلەمە. ئاشۇ يەردىكى مانا پانىڭ ئورنىغا ۋانى ئەكېلىمىز. ئەسلىم ۋە تەسلەمە. ۋە لا تەئسى ۋە تۇئەززەبە. ۋە ھەل تەئەللەمۇ ۋە تەنجۇۋە. ۋە ما تەزۇرۇنا ۋە نۇكرىمەكە. ولدت لي مالا وأنفقه ولا تنزل بنا وتصيب خيرا دەپتۇ. يەنە ئالتىنچىسى، إلى أن ياكى إلا أن مەنىسى بىلەن كېلىدىغان أن دىن كېيىنمۇ، يەنى أو دىن كېيىنمۇ يەنە أن نى نېمە قىلىمىز ئۇ يەردە؟ تەقدىر قىلىمىز. ئۇ يەردىكى أو إلى أن، شۇنىڭغىچىلىك. يا بولمايدۇ، مەگەر شۇ دەيدىغان مەنە بىلەن كېلىدىغان بىر أو بار. أو نىڭ مەنىسى يوق يەنە. إلى أن ياكى إلا أن مەنىسى بىلەن كېلىدىغان بىر أو بار. شۇ أو دىن كېيىنمۇ يەنە پېئىل مۇزارىنى، پېئىل مۇزارى كېلىدۇ، ئۇ پېئىل مۇزارى زەبەر ئوقۇلىدۇ، چۈنكى ئۇنىڭدىن كېيىنمۇ أن مۇقەددەرچۇ بار دەيدۇ. مەسىلەن، لأحبسنك أو تعطيني حقي دەپتۇ. جەزمەن سولايمەن سېنى، شۇنىڭغىچىلىككى بەرگەيسەن ماڭا مېنىڭ ھەققىمنى. مېنىڭ ھەققىمنى بەرگۈچىلىك ماڭا سېنى مەن نېمە قىلىمەن؟ تۈرمىگە سولايمەن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى، مۇشۇ يەردە أو دېگەن، بۇ يەردە بۇ نېمە ئۇ؟ يەنى ياكى دېگەن مەنىنى ئېيتمايمىز، ئەتىپ قىلىپ. سولايمەن جەزمەن سېنى ياكى بېرىسەن ماڭا مېنىڭ ھەققىمنى دەپ مەنە ئېيتمايمىز. شۇنىڭغىچىلىك دەيمىز ياكى مەگەر شۇكى بەرگەيسەن مېنىڭ ھەققىمنى. مېنىڭ ھەققىمنى بەرسەڭ ئۇ چاغ سولىمايمەن، بولمىسا سولىۋاتىمەن دېگەن گەپ بولىدۇ. أو بۇ يەردە إلى أن ياكى إلا أن مەنىسى بولغان بولدى. بولغاندىن كېيىن شۇ أو دىن كېيىنمۇ، شۇنداقمۇ أو دىن كېيىن تعطي دەپ زەبەر ئوقۇلدى مۇزارىنى. أو بىلەن تعطي نىڭ ئارىلىقىدا نېمە بار؟ أن مۇقەددەر بار دەيدۇ. مانا يەتتىنچىسى. أن نى تەقدىر قىلىدىغان يەتتىنچىسى بولغان بولسا، ئەتىپنىڭ ۋاسىتىدىن كېيىنمۇ أن نى نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىز. بۇ مۇقەددەر بولغان أن پېئىل مۇزارى نېمە قىلىدۇ؟ زەبەرچۇ قىلىدۇ دەيدۇ. ئۇ ئەتىپنىڭكى ۋاسىتىدىن كېيىن أن نى تەقدىر قىلىشىمىز شەرت بار. قانداق چاغدا؟ قاچانكى بولسا مەتۇفۇن ئەلەي. مەتۇپ، مەتۇفۇن ئەلەي بولىدىغۇ ئەمدى. مەتۇفۇن ئەلەي بولغان نەرسە ئوچۇق ئاشكارا ئىسىم بولسا. مۇقەددەر ئىسىم ئەمەس، ئەينەن ئوپئوچۇق ئىسىم بولسا، ئانىڭدىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەتىپنىڭكى ۋاسىتىدىن كېيىنمۇ أن مۇقەددەر دەپ شۇ چاغدا مۇزارى كېلىپ قالسا، ئۇنى نېمە قىلىمىز؟ مۇزارىنى زەبەر قىلىمىز دەيدۇ. أعجبني قيامك وأن تخرج دېگەن ئوخشىغان. قىزىقتۇردى مېنى سېنىڭكى ئۆرە تۇرۇشۇڭ ۋە نېمە قىلغايسەن، چىققايسەن دەپتۇ. مۇشۇ يەردە نېمە دېگەن گەپ؟ مانا ۋاۋ تخرج دېگەن قيامك گە ئەتپى. قيامك گە نېمە؟ ئەتپى. قىيام دېگەن نېمە؟ سەرھى ئىسىم. مۇقەددەر ئىسىمچۇ ئەمەس، يا مۇنداق ئىسىمغا ئايلاندۇرغان. ئانداق بولغاندىن كېيىن قىيام غا ئەتىپ قويغاندىن كېيىن ۋاۋ بىلەن تخرج نىڭكى ئارىلىقىدا نېمە بار؟ أن بار. شۇ أن پېئىل مۇزارىنىڭكى، يەنى تخرج نى زەبەر ئوقۇتتىكى تخرج دېدى دەيدۇ ئەمدى. مانا پېئىل مۇزارىنى مۇشۇ ئورۇنلاردا نېمە قىلىمىز؟ زەبەرچۇ ئوقۇيمىز. مانا أن نى مۇشۇنداق يەتتە ئورۇندا تەقدىر قىلىدىغان بولدۇق. تەقدىر قىلغان ئاشۇ يەتتە ئورۇندىكى مۇقەددەر بولغان أن پېئىل مۇزارىنى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ زەبەرچۇ قىلىدۇ دەيدۇ. يەنە بىر گەپ. بۇ يەنە دۇرۇس بولىدۇ. أن نى قويىدۇ، أن نى مۇقەددەر قىلىنىدۇ دېگەندىن كېيىن أن نى دېيىلمەيدۇ دېگەن گەپ. دېيىش بولمايدۇ دېگەن گەپ. ما يەردە دەيدۇ. دۇرۇس بولىدۇ، أن نى ئاشكارا قىلىش لام كي بىلەن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە أن نى ئاشكارا قىلساقمۇ بولىدۇ. ئايەدە لام كەيدىن كېيىن ئاشۇنداق أن نى مۇقەددەر قىلىمىز دېدۇق ئەمەسمۇ؟ يەنى مۇقەددەر قىلىمىز، ئوچۇق ئاشكارا دېگىلى بولمايدۇ دېگەن گەپ. ما يەردە دەيدۇ. ياق، ئاشۇ لام كەي بولۇپ قالسا، لام كەيدىن كېيىن مۇقەددەر قىلىپ ئۇنى دېمىسەكمۇ بولىدۇ. ئەمما ئۇنى ئاشكارا قىلىپ، ئوچۇق ئاشكارا لەپزىمىزدە دېسەكمۇچۇ بولىدۇ دەيدۇ. أسلمت لأن أدخل الجنة دېگەن ئوخشىغان. مەن مۇسۇلمان بولدۇم، تا شۇكى كىرگەيمەن جەننەتكە دېگەنگىچۇ ئوخشىغان. ئەسلىدە بۇرۇن نېمە دەپ ئوقۇغان ئەدى؟ أسلمت لأدخل الجنة دېگەنتۇق. ئەنە. قام زيد ليذهب دېگەندەك. مانا لأن دەپ، مانا لام كەيدىن كېيىن أن نى ئوچۇق ئاشكارا دېسەكمۇچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن أن نى ئاشكارا قىلىشقىمۇ بولىدۇ، مۇقەددەر بولىدىغان يەردە. ۋاۋ بىلەن ئەتىپنىڭ ۋاسىتە بىلەن. ئەتىپنىڭ ۋاسىتە بىلەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە أن نى مۇقەددەر قىلىمىز يۇقىرىدا. ئەمما يەردە ئەمدى ئەتىپنىڭ ۋاسىتە بىلەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ مۇزارى كېلىپ قالسا، ئۇنىڭكى بېشىغا أن نى ئوچۇق ئاشكارا دېسەكمۇچۇ بولىدۇ دەيدۇ. أعجبني قيامك وأن تخرج. قىزىقتۇرىدۇ مېنى سېنىڭكى ئۆرە تۇرۇشۇڭ ۋە شۇ چىققايسەن دەپتۇ. مانا ۋە دېگەن قىيامىگە ئەتىپ بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئەسلىدە ۋە تەخرۇجە دېيىش كېرەك. ئۇنداق دېسەم بولىدۇ. ئەمما ئۇنداق دېمەي، ئەننى ئوچۇق ئاشكارا دەپ، ۋە ئەن تەخرۇجە دېسەمچۇ دۇرۇس دەيدۇ. ئۇ يەنە ۋاجىپ بولىدۇ، ئەننى ئاشكارا قىلىش لامى كەيدە قاچانكى تۇتاشسا. مانا بۇ ئەن لا نەپىغا. يەنى لا نەپى بىلەن تۇتۇشۇپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ئۇ لامى نېمىكەن؟ كەيكەن. لامى كەيدىن كېيىن لام، لا نەپى بولغان بولسا، ئىككىسىنىڭكى ئارىلىققا، مانا ئۇ نېمىنى، ئەننى ئاشكارا قىلىش ۋاجىپ. ئۇنى دېمەيچۇ بولمايدۇ دەيدۇ. لىئەللا يەئلەمە دېگەن ئوخشىغان. ئەسلىدە لىيەئلەمە دېسە بولاتتى. ئەمما بۇ نېمە بۇ؟ مانا لا دېگەن مەنپىي بىلەن تۇتۇشۇپتۇ. ئانداق بولغاندىكىن لىلا يەئلەمە دېسەكچۇ بولمايدۇ. بۇ يەردە ئەننى ئوچۇق ئاشكارا كەلتۈرۈپ، لىئەن لا يەئلەمە دېيىشىمىزچۇ كېرەك دەيدۇ. ئەمدى بىلگىلى شۇنىكى جەزمەن، يەنە بىر بىلىۋالغان نەرسە. بىلگىلى شۇنىكى جەزمەن، ئەنكى كەلگۈچىدە بۇ ئەن ئىلىمدىن كېيىن. يەنى ئىلىم دېگەن مەسدەردىن ئىشتىقاق قىلىنغان مۇزارىدىن كېيىن كەلگەن ئاشۇ نېمە؟ ئەن. يەنى ئىلىمدىن ئىشتىقاق قىلىنغان مۇزارىدىن كېيىن، مۇزارىدىن كېيىن بىر نېمە، ئىلىمدىن كېيىن كەلگەن. يەنى ئىلىمدىن ئىشتىقاق قىلىنغان بىر ئىلىمدىن ئىشتىقاق قىلىنغان مەيلى مازى مۇزارى بولسۇن. شۇنىڭدىن كېيىن بىر ئەن كېلىپ كەپتۇ. شۇ ئەن كېلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇزارى كېلىپتۇ. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەن، ئەندىن ئىلىمدىن، يەنى ئىلىمدىن ئىشتىقاق قىلىنغان مۇشۇنىڭ كېيىن كەلگەن ئەن، ئۇ پېئىل مۇزارىنى نېمە قىلىدۇ؟ نەسبچۇ قىلىدۇ دەيدۇ. ئۇ پېئىل مۇزارى نېمە قىلىدۇ؟ نەسب قىلىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە، نېمە؟ پېئىل مۇزارى نېمە قىلمايدۇ؟ نەسب قىلمايدۇ. ئۇ پېئىل مۇزارى نەسب قىلالمايدۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەن پەقەت مۇخەپپەپىدىن مۇسەققەل بوپتۇ. نېمە؟ مۇسەققەلىدىن مۇخەپپەپ بوپتۇ. يەنى ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىلكەن. ئەسلى مۇسەققەلتى بۇ، تاشتىقتى، تاشتىقنى نېمە قىلىپ، ئۇنى يەڭگىللەشتۈرۈپ، تاشتىسىز مۇنداق قىپتۇ دەيمىز. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ پېئىل مۇزارى پەش ئوقۇلىدۇ. پەش ئوقۇلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىل مۇزارىنى زەبەر ئوقۇتقان ئامىل دېمەي، ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىلنىڭ قاتارىغا كىرىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەلىمتۇ ئەن سەيەقۇمۇ دېگەن ئوخشىغان. مانا ئەن دېگەن، ئەلىمتۇ دېگەن، مانا بۇ مەسدەردىن ئىشتىقاق قىلىنغان بىر پېئىلدىن كېيىن كەلدى، ئەن دەپ. شۇنداقمۇ؟ ئەلىمتۇ ئەن دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەيەقۇمۇ كەلدى. سەيەقۇمۇ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىل مۇزارىنى بىز نېمە دەيمىز؟ ئانى پەش ئوقۇيمىز. ئەن سەيەقۇمە دېسەك بولمايدۇ. چۈنكى بۇ يەردىكى ئەن، يەنى پېئىل مۇزارىنى زەبەر قىلغان ئەن ئەمەس. بۇ، نېمىگە، جۈملىگە، ئىسىمغا كىرىدىغان مۇخەپپەپ بولغان نېمە بۇ؟ ھۇرۇپ مۇشەببەھەتۇ بىل پېئىل. يەنى بىلدىم مەن شۇنىكى جەزمەن شەن دەپ مەنە ئېيتىمىز. بىلدىم مەن شۇنىكى تۇرغايسەن دەپ مەنە ئېيتساق بولمايدۇ. بىلدىم مەن شۇنىكى ئەسلى نېمە؟ ئەلىمتۇ ئەننەھۇ سەيەقۇمۇ دېگەن گەپ. ئەننەھۇدىن نېمە قىلغان، ئۇنى تەخپىپ قىلىپ ئەن قىلغان گەپ. بىلدىم مەن شۇنىكى جەزمەن شەن، ئۇزاق قالماي تۇرىدۇ ئۇ ئادەم دېگەن گەپ دەيدۇ. بۇ توغرىدا ئاللا تائالا مۇنداق دېدى. ئەلىمە ئەن سەيەكۇنۇ مىنكۇم مەردا دېدى. بىلدى ئاللا شۇنىكى بولغاي سىلىنىڭ ئىچىڭدە كېسەل كىشى بولۇشنى ئاللا بىلدى دەيدۇ. يەنى بۇ يەردە ئەن دېگەن مانا ئەلىمە دېگەن پېئىلدىن كېيىن كېلىپ قالدى، شۇڭا ئەن سەيەكۇنە دېمەي، ئەن سەيەكۇنۇ دېدۇق. نېمىشقا؟ چۈنكى بۇ ئەن بۇ يەردە پېئىل مۇزارىنى زەبەر قىلغان نېمە ئەمەس، ئەن ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مۇسەققەلدىن نېمە بولغان؟ مۇخەپپەپ بولغان ئەنكى ئەسلىدە نېمە ئۇ؟ ئەلىمە ئەننەھۇ سەيەكۇنۇ دېگەن گەپ. بۇ دەيدۇ. ئەمدى زاننىدىن كېيىن كەلگەن ئەن. مانا زاننىدىن، زەننە دېگەن مەسدەردىن ئىشتىقاق قىلىنغان پېئىللاردىن كېيىن كەلگەن بىر ئەن كېلىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئەندە ئىككى ۋەجى دۇرۇس. يا پېئىل مۇزارىدا ئىككى ۋەجى دۇرۇس. قانداق؟ بىرسى شۇ ئەن بىلەن مانا پېئىل مۇزارى نېمە قىلىش؟ زەبەر ئوقۇش. ۋە يەنە ئىككىنچىسى، شۇكى قايسەن بۇ ئەننى ئاشۇ ئىلىمدىن كېيىن كەلگەن نېمىگە ئوخشاش؟ ئەنگە ئوخشاش قىلىسەن. ئۇنى زەبەر ئوقۇساڭمۇ بولىدۇ، پەش ئوقۇساڭمۇچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، زانەنتۇ ئەن سەيەقۇمە دېسەكمۇ بولىدۇ. زانەنتۇ نېمە؟ أن سيقوموا دېسەكمۇ بولىدۇ. ظننت أن سيقوموا دېگەن ۋاقتىمىزدا مۇخەپپەپ بولىدۇ مۇسەققەلدىن. يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ظننت أنه سيقوم دېگەن گەپ. ئەمدى سيقوم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدىكى ئۆزىدە مۇخەپپەپ بولمايدۇ. ئۇ نېمە، ئۇ ھېلىقى مۇسەققەل مۇخەپپەپ بولدى دېمەيمىز، پېئىل مۇزارى نەسب قىلدى دەيمىز. پېئىل مۇزارى نەسب قىلغان ئامىلنىڭ قاتارىدىن دەيمىز. يەنى گۇمان قىلدىمەن شۇنىكى تۇغاي ئۇ ئەر كىشى دەيمىز. ئەمدى مۇخەپپەپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سيقوم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، گۇمان قىلدىمەن شۇنىكى جەزمەن شەن ئۇزاق قالماي تۇرىدۇ ئۇ ئادەم دەپ، شەن دەپ مەنە ئېيتىمىز.